يار نواب، اڄ چانهه ته پيار. نه با تون پيار. ائين نه ڪر، اڄ چانهه پيار. نه بابا تون پيار اڄ. هل ڀلا ائين ٿا ڪيون، پاڻ ٻئي ڪوڙ ٿا هڻون. جنهن ڀلو ڪوڙ هنيو، چانهه اهو پياريندو. پهريان ڪوڙ تون هڻ. نه نه پهريان تون هڻ. پهريان تون هڻ. پهريان مان ٿو ڪوڙ هڻان. ڪلهه حيدرآباد مان ريل تي چڙهيس. وڏي ميٽنگ تي وڃڻو هو. نوابشاهه بس پهچڻ وارو هوس. ريل جا چارئي ٽير پنچر ٿي ويا. وڏو ضروري ڪم هو يار پر ڪونه پهچي سگهيس. بس ريل ۾ هونئن ٽئرن لازمي پنچر ٿيندا ٻيو اها ڪهڙي وڏي ڳالهه آ. هاڻ ڳالهه ٻڌ. ڪلهه آئون روڊ وٺيو پيو اچان. اوچتو طوفان آيو. ابا روڊ جي وچ تي سو سال جو وڏو وڻ ڪري پيو. هيڏانهن جون به گاڏيون بيهي ويون. هوڏانهن جون به گاڏيون بيهي ويون. پوري عوام پريشان. مون ڇا ڪيو، ان وڻ کي ورائي ڪلهو ڏنومانس. ڪلهو ڏئي اچي سڪڻ شهر ۾ واڍي کي ڏنم. واڍي چيو، ڀاء هن وڻ مان ڏيڍ سو کٽون ٺهنديون. مون چيو، وارو ڪر، ترڪڻي تاريخ تي منهنجي شادي آ، اهي کٽون تيار ڪري ويهه، منهنجا ڄاڃي هن کٽن تي ويهندا. اٺ، هيڏو وڏو ڪوڙ. ڪوڙن ۾ ته ڀيڻ تون منهنجو به پيء نڪتين. هل ڀلا توکي چانهه مان ٿو پياريان.